سلامت باتیں۔ پاکڑ، رہت اور ہیت، ای سئیں چیزانی چونا طریقہ یک اں، بلے ایشانی کمکیں ہما رنگ کمکیں ٹگلتا و یکی است ہما کہ کار گرگ طریقہ الاد انتش۔ پاکڑ ہمیش انت کہ آئی سئے کتب باں، یک کتبی جہلترین بی، ہما جہلترا بی، ہما درمیانہ، ہما اشتر کوہنگ کرا بیتیں۔ و دیم کتبی برز بیتیں و پشت ہم کمکیں اچا برز ء چہ جہلترے بیتیں و آئی تا سئے مردم ہم ہما پاکڑ ء رہت تا نشتہ کن، کسانیں زہگ و زالبول گیشتر ہم کئیتیں و آرا گوشن پاکڑ۔ پاکڑ ء نشانی ہمیش انت کہ آ سبک بیت و دراج بی، اشتر پورے بڈا گیتیں و آرا پل بیتیں، ہمے پیما پشتا پل بی، دیما پل بیتیں کہ ما مہریانا سرائے دیاں و آرا گوشن پاکڑ۔ پاکڑ و سئے کتب باں۔ دومی رہت نا، مستریں چیز چون عام چیزیں رہت، اما گنداں رہت نا، رہت چیں؟ رہت دو کتب باں یا دو جمک باں۔ و رہت ہما کہ پہناد کہ دار نے، ڈنڈی نے، کہ چو تور، ما یک چکرے گوشت کہ چو تور دستگ پیما یا ما مچ کرز و لٹ پیمیں نا۔ و آ سئے چار ء چہ گیشتر بن، گیشتر سئے بن، چار بن کہ اشتر رہت جہل مروتیں، اشتر را بارا لڈاں، بارا لڈاں، گڑا اشتر رہت جہل مرو کہ اشتر پدا ہما دشاں، ہما جاگاں مگیتیں۔ و رہت ہمے پیما، و رہت انچو گوالگے بیتیں، گونیے بی، یا پیش پات سرا گوپنت، و آئی سرا ہماشیں کہ پیش لڈاں، دار لڈاں، کاو لڈاں، و ہمے پیما بار لڈگ ء واسطہ گیشتر رہت ء ضرورت ء، پرچا رہت ء ہما دار پدا پہناد ء ہما کہ ڈنڈی نیاں، یکی ہما کتبانی تا لگیتیں گو، و آدگہ سئے دار یا چار دار پہناد ء یہ نیمگا آننگا بندگ ء باں۔ و رہت ء گیشتر ہما باریاں اشتر ء پدا کہ یکی آئی ہما تنگ بی، لاپ کش بی، لاپ چیرے بی، تنگ و لاپ کش گوشنتے، یکی گوربند بی، گور چیرا چے کشنتے کہ پرچا بار پشتا دیما مرو۔ دگہ یکی استیں، آرا گوشن پاردوم، آئی ہما لٹک چیرا چے کئیتیں، آرا پاردوم گوشن، آرا گوشن رہت۔ رہت ہمیشن کہ نشانی ہمیشن کہ آئی دار پہناد ہما کہ داراں بارگیں زیادہ باں۔ ہیت ہم رہتے، ہیت ہم رہتے، ہمے پاکڑ ء پیما انت تو ہمے ای رہت ء پیما انت۔ آئی نشانی ہمیش انت کہ آ سبک بی، آئی صرف ہما دار نہ، پہنادی دار، آئی دو ء چہ گیشتر نہ انت۔ یکے ہما کہ ہما کتباں بہ لگی، کتب یہ کتب ٹونگا، کتب ٹونگا لگیتیں، و یکے صرف پہنادا بندگ بیت، جہلائے بیتیں۔ اگر مردمے سوار بہ بیتیں، گڑا مردمارا ہما دار نہ لگاں، مردمارا تچگ ء، پرچا کہ ہیتی ئیں اشتر ء تیز برگ ء ضرورت بیتیں کہ ہما اشترا کہ ہیتا برکناں، ہما ہیت ء رہت سک سبک بی۔ آئی تا انچ کہ واجہ میجر مجید گوشتہ کہ پیش مان کرتہ، پیش ء مان کناں، جہتیں پیش ء آئی ہما وقتی تا کہ ہما کہ چہ ہما پات ء پیما یا ہما گوال ء گونیانی پیما آرا گوپاں و آرا پدا نرم کناں و نرم کننت کہ مردماں مگیتیں۔ گڑا آئی تہا نرمیں چیز مان کنیں یا و باز جاگہ کاشش انچ مان کرتا و باز جاگہ ہمے پیشانا چپتا، ہمے اندے پیش نے، پیشانا چپتا، اشرا مان کرتا، نرم بوتا، سبک بوتا۔ گڑا اشتر، ہما اشتر کہ تیز روگ واسطہ گڑا ہیتیں رہتا برکنہ، ہیتیں رہت پدا بار واسطہ کار نہ، بلے طریقہ ہما باری رہت پیما، بلے باری رہتا آرا بار بلڈ جہلا رو نندیت، گڑا اشترا را ہما بار پدا تنگ کنت و تکلیف داں۔ و نمونگ ہمے یکے نہ درستیں نہ ہیت پاکڑے و رہت نمونگ ہمیش انت۔ اول مستریں نام آئی رہت، پدا گجان رہت، ہیتیں رہت، گجان رہت، پاکڑیں رہت۔ نو گڑا پاکڑیں رہت و ہمے پیما و ہیتیں رہت مطلب ہمیش انت کہ ہیتیں رہت سبک بیتیں، ہشتر تچگا پہ آرا تنگ و تکلیف نہ بی۔ ہیتیں رہت کہ سرا دا گڑا آرا گور بندہ نہ کنو، پرچا گوشتر گور چرا چٹکے رو، گڑا اشترا زیادہ تیز روگا نیلی۔ و ہمے پیما کہ کیا شلنگ گندے کہ ہما شعر کہ ہستیں گوشی کہ رہت ہیتیں من برکتا، رہت ہیتیں من برکتا، رہت ہیتیں من برکتا، تنگ من چکتا۔ جہلا گبریں سینگا۔ نوں تنگ ہمیش انت کہ لاپ چیرا چہ چٹ رو، آ پدا کہ آرا ہیت ءَ را پدا دے گور بند نیست، پاردوم است انت، پشت دمب چیرا کہ آ ہرچ رہتر بیت یا کہ مہ بیت، اشتر رہت پشت نیمگا چست بی او دیما روت، او اشتر سئے چونا گیشتر باری ایں، اشتر سئے چٹ بیں، یکے گور چیرا کئیت، گور بند گوشن، گٹ چیرا کئے، یکے ہما تنگ و لاپ کشیں، یکے پاردومیں۔ بلے ہیت ءَ لاپ کش نہ کناں۔ ہمے پیما پرچا کہ اشتر تیز روتیں، آئرا پدا اے گورا گیتیں۔ سلامت باتیں۔ سلام علیکم، مئے جیڑے دیوان ڈاڈ جوڑے سلامت، ڈاڈ جوڑے سلامت باتے۔ واجہ تو گوشگا کجابا، کجابا وہداں بلوچاں لڈتگاں۔ ہمے لوگان ہم بی کجابا گوں ہشترا چار پادگی پرے، سادگو ہما تن چنتی، شیا گوشن کجابگ۔ بلے بلوچاں لڈ بوج کتا، جنین چوکے ننداریتگاں، توکا ہشترا جمازے کتگاں۔ یا ہورتی کسانی شنکے بیتا ہم ہمے کجابے توکے کتگاں۔ کجابا تانا شی نہ کہ نپادے سرا ایر کتگاں۔ وہدی بلوچاں نپاد کجا بیتا؟ چار دانہ ہرسک بیتگاں۔ دو دانگ ہمے، بلے لڈ بوجا گیشتر کجابگ ہمشیا ما گوشتگے، ہشتر سرا ایرے کتا۔ بستگا لڈ بوجا پند دور بیتا، جنین چوکے ہم جماز کتگا، ہمے کجابے توکا نشتگا۔ او قول مردکے گپگا لوگا ہم پدا ایرے کتگا، ہمے گدامان توکا ایرے کتگا، نپادے سرا ایر کتگا۔ پدا زکے ہمشی چیرا ایر کتگا روگنانی۔ ڈاڈ جوڑو سلامت بات انشاءاللہ۔ ہمدا یک روچے اما ہمے پیما گپ جت، گڑا ایشی بارہ اما یک مردمے را جست کو، آئی کار و قسم ہمے ساربانی انت، ہمے اشتر و ہمے کاربار کن۔ و پدا وت ہم ہمے رہت و ہیت و چشیں چیزا وت ہم اڈ کنت۔ وت ہم ہمے پیما گوالگاں بریت۔ و ہما کہ پیش گندے کہ دانانی آرتانی کہ گونی گوشاں ہماواں بری یا پیش سرا، پات سرا ہم رہت بنائینیت و بہائے کنت و وتی واسطہ ہم اشترے است۔ ما ہمارا ٹیلیفون کو و ہمے پیما آئی کرا واٹس ایپ نیست کہ ما ای توار بندہ بیاریں، پدا منی موبائل یک کہ تو من ریکارڈ نہ کو۔ گڑا آئی پدا گوشت کہ ہیت سبک بی، ہیتارا ہنچو یا کمکیں کاش مان کنگ بیت یا کمکیں پیش ہما جہت کنگ مان کنگ بیت کہ آ سبک بہ بیت، اشترا را تکلیف مہ بی و ہما سواری مردم را ہم تکلیف مہ بی، اشتر تیز رو، ہیتی اشترا را وقتی تا کہ ہیتا برکنہ گڑا تیز روگ واسطہ کہ آرا ہچ تکلیف مہ بیت و سبک بی بروت۔ کجابا پدا ہمے، و ہمے رہت سرا بندگ بیت، ہمے اندر کہ رہت نہ، رہتانی سرا بندگ بیت۔ و اے کجابا پدا من اے جست نہ کو کہ باریں کجابا پدا عام رہت سرا بندگ بی یا پاکڑ سرا بندگ بی۔ و کجابا پدا دگہ لہتیں دار انچیں ہستاں، آ داراں بنداں و جاگہ مزن بیت۔ و پدا نندگ واسطہ پدا و ہما کہ یک گدے بیتیں، گدا گرن گوشن کچابا ہما گدیں کہ آ پدا پردہ حسابا بی ہمائی و تہا وقتی تا کہ پیش کہ ہما کہ بانک بوتگم بی بی آ پدا ہمے پیما کجابا بوتگم۔ کجابا دگہ سیمی چارمی رہت نہ، کجابا چمی رہتاں چہ یکے پدا وت اڈ کن ہمے پیما کہ گرم واسطہ شر بوتا، گوات واسطہ و دیم ہم گرگ بوتا، اشتر پدا کہ کجابا بوتگاں، گڑا اشتر مہرا کنگ بوتا و بی بی اشترا سوار بوتگاں، آرام آرام شتگاں۔ ایشرا گوشن کجابا۔ کجاباں چہ لہتیں دار بنداں و پدا پردہ کنن، پردہ تائے بیت۔ سلامت بات جا۔ پاکڑا و رہت منی جندا و دیستا نزینکا پاکڑا سئے کتب باں۔ پاکڑا سئے کتب باں۔ و یک ہم وت دیست یک پیرکے است نام تے کیچی، ہر ٹائم آ ترا اشترے سوریں یک مہری گون تے۔ و آئی پاکڑے ات پشتا نشتت، آ دیما بلائیں رہت پورے چار مردم را جاگت پشتا نشتت۔ و آ ٹائما من جست نہ کو کہ پشتا ودا چے و اک دور نشتگے۔ پدا رندا من جست کو شی اشترا پشت نینگ زیادہ نہ نچینی، زیادہ جمپ نہ جم۔ و تیز روگا اشترا تکلیف نہ بیت و پدا مردماں را ہم دیما اشتر زیادہ جمپ جن، پشتا جمپ نہ جن۔ ہمے ڈولی گوشت۔ و پاکڑا من وت دیستا و رہت کار من وت ہم کرتا، دار لڈتا، پیش لڈتا، دان لڈتا۔ و ہیت ہمے پیما من پورا جست کرتا و مرا گوشتگ کہ اے نمونگے۔ اللہ وبرکاتہ۔ وعلیکم السلام۔ منی واجہ تو وش ئے، جوڑ ئے، طبیعت وش ئے؟ بالکل ما وش جوڑ برابر زرنگیں، منی واجہ گل محمد ساربان۔ اللہ ترا جوڑ وش و کامیاب بکنات۔ آمین بات، انچش بات، شما ہم کامیاب و کامران بات، دگہ شما وش جوڑ ئے، شما چک چوری جوڑ وشاں۔ آمین، ما درو جوڑ وش و برابر ئے، ما تئی سرا سک زہراں بلے۔ منی سرا زہر مبو، منا پیسرا جستے ہستیں، جستا پسہ بکن، ما ریکارڈی کنگا ہاں، پر رندا گپ بجنے۔ ہاں، بلے، جوڑ بکن، جوڑ بکن۔ بچا یکے ءَ را گوشاں پاکڑو یا پاکڑا، اور دگہ یکے ءَ را گوشاں راہت و یکے ءَ را گوشاں ہیت یا ہیت۔ اے چی آں؟ بلے، بلے۔ جی۔ اے بلے، اے راہتا کہ گوشاں راہت کسے، اے کتب دنگا، یکی دیما، یکی پشتا، ایشی گوشاں راہت۔ ٹھیک ہے۔ دو کتبی۔ اور پاکڑا کسے سئے کتب ہے، یکی دیما، یکی پشتا، یکی توکا، ایشی گوشاں پاکڑا۔ جی، جی۔ یعنی گیشتر مردم دو مردم داری، راہت یکی۔ ہاں، اے چار مردم داری، سئے مردم ہوں داری۔ جی، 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 بلے۔ اے یکدم مزن ہے نا؟ اور آئی نام تو چے گو؟ ہیت، ہیت۔ آیا ما گوشے ہینڈ۔ چی؟ ہینڈ، ہینڈ۔ ہینڈ، اے نوکیں گپے، ہینڈ گڑا چیا روشاں؟ ایشی ءَ بلے، آ بلکہ شما دگہ نامے کنے، ما دگہ نامے کنے، ایشی ءَ کہ ہستے اشترا جل گولی چیرا دیاں اور دگہ یک کمبلے بی، اگر گولی بی، ایشی ءَ پیڑایاں تو بارہ بارہ کناں، ایشی ءَ 2 ساعت مان کناں، یکی آ کشا، یکی اے کشا، پدا اشترا گوربندوں کناں، تنگے ہوں بنداں، پدا اشام کو تنگا بنداں، پدا نو کمبلے پرے کناں، اگر دو کمبل بو، سئے کمبل بی، مثلاً نو آئی پشت وش و زیبداریں سرے نند ءَ کدی مردم تکلیف نہ کن، ہوا مردم ءَ را۔ ہاں، بازی پیش ہم سرا داں، ہما جی، جی، جی۔ گیڑیں پیش۔ ہاں۔ ہاں، اے ہے تے میں کرا۔ ہاں۔ ہاں، شمے کرا چی ہیڑیں؟ میں کرا ما ایشا گوشی ہینڈ۔ ہینڈ، ہینڈ گوشے شما۔ ہاں، ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک ہے۔ لک منتوار، لک منتوار۔ او سلامت بات ہے۔ پلو اڑاکو چی ہے گڑا؟ پلو اڑاکو چی ہے گو؟ پلو اڑاکو۔ پلو اڑاکا؟ جی۔ پلو اڑاکا ایشی کہ پشتا، ہمیں پشتی نیمگا ایشی پاردم لونجان بی، ایشی پاردم یعنی پلو اڑاکا اشتر گوربند بی، آ گوربند وقتا بوتا نو ہر نی پیشا یعنی پلو اڑاکا بوتا، کشک لونجان بیتگا، کانچ ماں کتگا تے پل دیما اشتر ہر جائی ارز و فرزا۔ اور ہمیں آ یکی یا جلے کہتے آئی ما گوشی چار جل، آ بھی ارد و گردا ہوں، یعنی پلو اڑاکا، ایشا ما گوشی پلو اڑاکا ہمیشہ گوشاں۔ جی، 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 بالکل من سرپد بوتوں۔ یعنی ہما اشترے مری ءِ سنگارگ ءِ واسطہ لہتے ہما ساز سامان بوتگاں، پل بوتگاں، کچک بوتگاں یا کہ انچیں چیز بوتگاں۔ بلے، بلے۔ یو، ہرچی ایشی یکیا گوربند کتگ، اشتر گوربند بوتگ، دیم پادیں چا لوچاں بوتگ، اے یکے پلی بوتگ، دگہ یکے جلے کہ آئی ءَ ما گوشی چار جل، آ ہرد و گرداں ہم پل و اڑاکا بوتگ، کچک مان بوتگ، یعنی سمبیتگ، پشتا لوچان بوتگ، ہم ہست، یعنی آئی ءَ گوشی پاردوم۔ ہاں، پاردوم آئی ءَ گوشاں۔ لک منتوار، لک منتوار، لک منتوار، مان تن پلے پشت گپ جنیں، اے ما ریکارڈ کت۔ سلام علیکم، مئے جیڑہ دیوان واجہ داد محمد، واجہاں ڈڈ جوڑے سلامت، کجابہ واجہاں چار گورباسک داری ماننگو کجابہ یا۔ چار پادگان تراشا کہ ہنچو کہ مئے شمئے ہمے تاتا، تاتا دیم چیر کنا سری نندا، او کجابہ ہنچو چاریں گورباسک دارانی مان کنا، او بگلا تاتا چطور تنچے ساد، سادی تنچن تو سری نندا۔ یہ کجابہ چاریں طرفا ہنچو تنچن پہ ساد۔ سادی گوپن تو دپی برزاد کنا، بندن تی اشتر رات سرا۔ موقع زمان لڈ بوجا بندن تی و ہمیں ہورتی کسانی شت نہ کن، ہورتانی پادا ہمشی کنا، او چوک جنین گونڈے چوکی بھی شت نہ کن، ہمیں کجابے توکی نندارینا۔ ہوشتر مہاریں ساربانا واجہاں ڈڈ جوڑ سلامت باتے۔ او رات دو نمونہ، یکے جمازی گین و یکے بارے گین۔ یہ ہستن راتاں ہو۔ و یکی کتباں، یکی جمکاں، یکی گوشن کتب، یکی گوشن جمک۔ یہ راتگاں۔ آئی اگہ بندن تے ٹپرے بندن بگلا راتگاں۔ اشی نہ جمازی اگہ رات سبکی راتی۔ دگہ بار لڈگ ء نہ، جماز بیگ ء۔ ڈاڈو جوڑو سلامت بات۔